اتھ ون مول موج گوبرس گوربن ڈاکٹر گوربن ملازم گور زین پتھو ریش پتر نماز یل پت چون جو ڈاکٹر چھ بنان ٹیچر چھ بنان اے سانے والدینو اے سانے مالو مے تے وز عمومی طور سانے کشمیر چ حالت تھی نہ چھ ڈاکٹر چھ بنان ٹیچر چھ بنان ملازم چھ بنان امس مال تو پوس چھ یوان گونے چھ یہ پنے دل کی سرکل مز کمس کران نبر مالس تے سو سی تمنا یبن ڈاکٹر وے بنو ناو ہی از ا فیمس ڈاکٹر وے وچھ تھو وچھ وچھ بور سرجن وے دین ام کو چھ گڈ دل مز نبر کیاز یل امس دا گونے دل مز کائنات گروب تور نبی جی دراؤس آپ کی حیثیت کیا ہے یو ار لیول زیرو ناؤ تھو اہل حدیث حرام تو کھم وٹ کائنڈ آف سلفی یو آر ناؤ تھو اہل حدیث بدکاری تو کر وٹ کائنڈ آف سلفی یو آر ناؤ تھو سلفی ہمسائن کر ظلم تو لوٹ زمینس وٹ کائنڈ آف سلفی آئی ایم ناؤ تھو سلفی مولس ماس تر دہن دہن ورین کت خاندر پتے وٹ کائنڈ آف اہل حدیث یو آر کت اولاد درائی صبح مولس ماج پس بدراؤس کالج یونیورسٹی یا سکول مگر یعنی شام وقت ووت یل گرو یہ آفتاب ووت اس لوگ کی یمو اولاد صبح مولس ماج رخصت موگ نیرن شام نس آئی تہذ میت گرس اندر نو ڈاؤٹ کیا چیتن نائے لبن جنت اہل حدیث تم گس مانو دوستو مانو تمو یار نبر کن سین آواز چھ بوزن مگر حکام چھ یور کیاز انسان چھ کھوژن خبر اگر آوس بیاک ایلیگیشن ملے کہن پرواہ چھ تم گس ناوس کن تم چھ دعوت سین کیا چھ سین انویٹیشن کیا چھ سین کال کیا چھ سون معیار کیا چھ ناو تھ دا اسائڈ ناو یم زہن دی بکار در دربار حضرت اللہ انوکھی وضع ہے سارے زمانے سے نرالے ہیں انوکھی وضع. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ الذی نحمده ونستعینه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في كلامه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. تمام قسم التعريف حمد وصنا أزلت عبد وحده لا شريك حضرت رب العالمين جل شانه واسكن يس كائناتك رب أزليتي أوس يس كائناتك رب أبديتي روزي أزليتي أبدي صفت كائناتس كائنات كس ربس واحد سو صفت يس تقس مخلوقس اندر چو موجود اگر تے مخلوقن کن ترہیو نظر اگر تے نظر تے کائنات کن تمام مخلوقاتن کن اس کریشن اللہ تعالیٰ پود کر آچ اک بگننگ آچ اک اینڈ یعنی آچ اک شروعات آچ زوال مگر رب سن ذات چو حی اللہ یموت یعنی کہیں تو اس یہ دنیا اس اندر بین السماوات والارض تلتو اس کائنات رب حضرت رب العالمین یہ وہ عزلی یعنی تمام کائنات گس فنا سون اعتقاد چھو یہ دنیا سون چھو روز ون ذات کائنات غرب دلیل سورة الرحمن کل من علیہا فان یس دنیا سون کا چیزا چھو کل من عربی زبان اندر یم عربی اصول یا عربی گرامر آسان زانن تمن یہ لفظ زیادہ پر سمجھ کل من یعنی یس کا چیز یہ دنیا سون اندر چھو اللہ تعالیٰ کرن تنک بیان تنک نتیج ریزلٹ کیا ہے کل من علیہا فان التمام شکسن ختم ایمان عظمت والی تاک ویبقا وجہ ربی کا ذل جلال والاکرام اگر روزی کا ذات اگر روزی کا ذات یت کائنات سو سچو چینس رب سن ذات یعنی حضرتی اللہ اس لیے یہ دنیا چو عارضی چو ختم گسن وول عارضی زندگی اندر پزنے کس عمومی طور خاص مسلمان سی آسان ماج بینی اون سو آخرت کرن تباہ تو برباد یس آخرت ہمیشہ روز ونج یعنی والآخرت خیر و ابقا یہ دنیا زندگی چھ متاع الغرور لائف آف ڈیسپشن یعنی دوق زندگی رب کرن بیان وما الحیات الدنیا الا متاع الغرور چھن یہ زندگی دنیا چھ مگر دوق زندگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوت انسان کوت اولاد درائی سبن مولس ماجی پرسد کی بدراؤز جوٹی کوت اولاد درائی سبن مولس ماجی پرسد بدراؤز پنیس کارس مزور دوس کوت اولاد درائی سبن مولس ماجی پرسد بدراؤز کالیج یونیورسٹی یا سکول مگر یعنی شام وقت ووت یعنی گروہ آفتا ووت اس لوگ کی ہم اولاد سبن مولس ماجی رخصت موگ نیرنک شام نسا تیز میت گرس اندر ومل حیات الدنیا الا متاع الغرور انسان نسن خبر کتا پلان بنائی مت خبر کتا پنجائے پلاننگ بنائی مت 400 یا 50 years مگر ہمیں چھنی معلوم کی مکور اک سٹپ دیم سٹپ دیا میں رب العالمین کرنا اسے غرامی کا دسامین اور یوں ایک بستی اندر سوان یوں جسانی خطر خوشی تا سعادت یہ تا لکتس مکتس تا سکون والی اس گرس منز واللہ یہ سکون انسان اس میسر چھ سبدان میں باسان اہل عقل کرن زیاد محسوس انتہی سکون نماز پرنس انتہی سکون بہنس یہ مسجد یلی اس وچان چھ اس چھ پہن تاریخ آخیات چھتا شد چھتا چھتا جی وری بروت یہ اس مسجد نبی کر تعمیر تون تسین صادق الامین دلک قرار دلک شہجار سید الاولین والآخرین سرتاج رسل امام الاولین والآخرین شافی ناشر ساقی قوسر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو دشت چاہتا جی وری بروانٹ یہ اس تمہیں مسجد کر کنسٹرکٹ تعمیر مسجد نبوی تحت مسجد نبوی اس ایس آسن دیوار اچھو کی تحت کمزور اس چھت اس آسن یم خزر کول چھ اس تمہیں دیل چھ سوس آسن ایز ایس چھت ات مسجد نبوی اس اور تو اس باز اوقات رود ہیری پین تم پہ تو اس رود مسجد میں گسن داخل اور تو اس زمین اس گسن ادر سا سیخ یا رب اور تو اس سوئی سیخ یا سوئی رب عظمت و بس توٹس لاغن جبین مبارک اس
سو تاریخ چھس تھو ہنا یاد مسجد خام اسن یا پخت اگر نہ مسجد نز رب سون ہی کرنے توحید بیان اگر نہ مسجد نز پیغمبر سون عظمت ہی کرنے بیان سو استن پت پخت سے پخت مسجد کنکریٹ سے کنکریٹ مسجد تا چن کہن تے ویلو بربر بار حضرت اللہ مسجد نبی اس واریا کمزور تعمیر کی اعتبار مگر یہ تن ذریعہ اللہ تعالیٰ تمام کائنات اس نور واتنو یت نور اس متعلق اک غیر مسلم کرن بیان دبن دا ہاؤس فرام وچ دا لائٹ ہیڈ سپریڈ ٹو دا ہول ورلڈ واز ان ڈارکنیس وین دیئر واز نو آئل ان دا لیمپ آف محمد صلی اللہ علیہ وسلم دبن یعنی کمر منز یعنی گھر منز یعنی حجر منز تمام دنیا کو معطر تمہ قرآن کے نور سیت سنت کے نور سیت یمہ کمر مز یہ روشنی درائے سہ گو حجرہ عائشہ صدیقہ سہ گو حجرہ خدیجہ رضی اللہ عنہا یمہ کمر مز یہ دینک پیغام درائے تت کمر سوس تم وز ان گٹ پیغمبر صبس آخری لمحات اس یس تہ زندگی اسے مسجد سے اس تاریخ کرن بے زندہ ایکٹیویٹ سہ تاریخ یس مسجد نبوی کا تعمیر صحابن سیت ملت نبی کریم صلی اللہ علیہ اسے گرامی کے سامعین مسجد سے اگرچہ لکٹ لکن ان تہواد الحمد للہ واریا رت تو بہتر مگر اگر سون ماٹو سون گولو گول سمجھ یہ اچ کامیاب تو کامران سون ماٹو سون مقصد چھ رضا ہی اللہ سون مقصد چھ اس گس دنیا اس مز اتباع اطاعت کریں عظمت والی سٹوٹی صلی اللہ علیہ یہ سون ماٹو سون اصل دعوت اور امی چھ سون اک معروف نعت خان انور شفیانی رحمہ اللہ کرن بیان پیغمبر سنس عظمت اس متعلق دور رک داغ رود سین انسان سنتن چانن وند ہا پان سنت راوان غافل کانن دنونی عالمن تم حیران سن دعوت چ التوحید بے پیغمبر صبن رسالت یعنی السنہ بس کرن دے عارضی زندگی چ عارضی یہ دنیا چ عارضی یت چ زوال دلیل چھ قرآن چاہیت کل من علیہ فان سرسی گس دنیا مز کیا تہس ناس یہ گس ختم تلے و یبقا وجہ ربک صرف وہ چینس رب سن ذات ہے میانی ٹاکی یہ اک عمومی آیت دیم آیت چھ قرآن مز اللہ تعالیٰ کرن بیان سورہ الانبیاء مز سو بے کل نفس ذائقۃ الموت ہر اکس نفس چھ موت مز چن ای میانی ٹاکی ہر اکس نفسس یہ آیت ہنا کر با یہ علمی طور چیز ہے امو جو عرض اگر چیز بناو خطبہ واریا سہل تو آسان تاکہ یور امک مقصد گس حاصل سپدن مقصد چھ کا استراو علمی امپریشن یہ چھ مقصد بلکہ دینک مقصد چھ نزولک مقصد چھ لک گس اللہ تعالیٰ سے جڑ یہ سان انشاءاللہ دعوتک اصل اصول یہ سان دعوتک ماٹو نہ کہ ماٹو چھ امپریشن دباؤ نہ قطعن مس گرانی قدر سان عزیز استاد چھ اصل اس یمے بہرحال چھ نوند تواضع نون ڈاؤن ٹو ارتھ آسن نوز آجزی میں استاد کرن ایڈریس دیم کو یہ میانے خطر جرت لفظ استعمال فضیلت الشیخ بس تو تم فضیلت الشیخ علمان ہز گھر تی واللہ مچ میں زاد گمان کرمت کہ میں کا شیخ بہرحال چنون محبت عزت بس تو کتن تی واللہ ات لائق یہ میں صحیح کرن بیان یہ من عملی اندر دکھاو اس یہ من علم اس من دکھاو اس یہ من علم اس من ہاو باو اس تی من اصل لازمن قیامت کے دا حاصل زیرو نام اعمال اس اندر عمل اثر قلیل یعنی کم مگر یہ سن اخلاص برت یہ قبول در دربار حضرت اللہ عمل اثر کثیر یعنی واریا کوانٹٹی اندر ہائی کوانٹٹی استن لارج کوانٹٹی استن عملی ہنز بہت استن عملی ہنز اخلاص آسن رب فرمان عاملت ناصبہ سورہ غاشیہ عمل کرن ول آسن قیامت کے روز محشر اس رب دربار بوٹ کری کھڑا عاملت ناصبہ تیسا آسن تمو عمل کرمت تم آسن تھکمت عمل کل کری یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر تب سوال آ کر یوتن سوال اشیس کر مفتی یعقوب صاحب حفظہ اللہ یعقوب صاحب دپن حض ونو سا اس عمل کر واریا پتہ تھک عمل کر کر عمل کرت کت گوس یہ گسن داخل جوابا جنتس رب فرمان عاملت ناصبہ عمل کرتا آسان ہم تھکت مگر گسن کت تسلا نارن حامیہ دگمت اس نارس مز یا رسول اللہ کیا عمل آس عبادت آس ات عمل آس پت کن بوڑ بار نقص ناس ات مز پیغمبر صبن طریق موجود ناس ات مز رضا ہی حضرت اللہ موجود رب فرمان بے جا کل نفس ذائقۃ الموت ہر اکس نفس چو موت مز چن یہ ذائت کل من علیہا فان یعنی یہ تو دنیا اس مز یہ گس ختم بیاک چو اللہ تعالیٰ خصوص کرن بیان کل نفس
يس نفس مے دنیا اس من سوز امی چھ موتک مز چن اور یہ موتک یزن سہ چھ یہ موتک سہ رٹن خاصن تہ آمن یہے خالی کرن شہرن تہ غامن اچھ اعتقاد یہے اچھ عقید یہے کہ یہ موتک یزن پیغام چھ یہ کہ انسان اس کن تہ سات واتت گرامی قدر سامینو تعریف و تمید و پتہ سن بے شمار درود و سلام درود و رحمت عظمت والے سٹیٹس پائی بڑس پیغمبر صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالیٰ سن تہ سانہ خاطر اسوہ حسنہ اسوہ کاملہ بنت چونکہ یہ بستی اندر سون گوڈنک پھر الحمد للہ یت مسجد من انشاء اللہ پروگرام تھومت سن گرامی قدر الطاف صاحب حفظہ اللہ سن گرامی قدر غلام حسن صاحب الحمد للہ تہدی محبت تہدی دعوت اللہ تعالیٰ کرن یہ قبول سون سب دربارس اندر یہ بن سانہ خاطر باعث رحمت باعث مغفرت اللہ تعالیٰ بن انسانیت تمام بستی خاطر تمام یم تہ مسلمان موجود سون اعتقاد اس قرآن و سنت فالو کر ایز پر قرآن چ اللہ تعالیٰ کر بیان انما المؤمنون اخوة تشو بھائی بار سون کلم چ مشترک اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبده نو ڈاؤٹ کیا چھ تن نا لبن جنت اہل حدیث تم کس میں دوستو میں تم یار نبر کن سون آواز بوزن مگر ہکان چن یور کیا انسان چھ کھوژن خبر اگر آوس بیاکھ ایلیگیشن ملے کہین پرواہ چھ تم گس ناوس کن تم وچھ دعوت سون کیا چھ سون انویٹیشن کیا چھ سون کال کیا چھ سون معیار کیا چھ نا تھے تے اسائڈ نا یم ذہن دی بکار دربار بار حضرت اللہ اگر نا یا بکار تیل بوزی تے معروف حدیث مبارک عظمت وال ٹھ بو اکس پن سوری خاندان بوس پانس بوٹ کن پن ٹھ پور تہ بلو فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ فرمائس فاطمہ دنیا مزے مان پنس ابو جی اس منگن چی منگس اگر ٹھہ کھان مسل چی کھان کنسرن چی کھان میٹر چی سہ منگ پنس عظمت والس پنس ٹھس یا پنس والد صوبس بہ کر کوشش سہ پرووائڈ کرنس مگر دنیا مز مگر یاد تھز اے مان فاطمہ اے میں لخت جگر انقذی نفسک من النار پن پان بچے زی پانے جہنم کی نار نش فانی لا اغنی لک من اللہ شیئا بہکن قیامت کی دا ربس بروٹ کن قتل دیت بکار ہر گن پن عمل آسی صحیح ہر گن پن اعتقاد آسی صحیح ہر گن پن نام عمل آسی نی شبان عملو سو کہے کن بکاریت ربس بروٹ کن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سن دعوت امی نا کر زہن تہ میٹر مے بتا پانس اہل حدیث نا نماز پر نہ پر فجر نہ پر ظہر نہ پر عصر نہ پر مغرب نہ پر عشاء اہل حدیث وٹ کائنڈ آف سیلفی یو آر آج چھ اہل حدیث کور کھی وراثت بین کھی وراثت آپ کس قسم کے اہل حدیث ہو یہ معیار معیار چھ قرآن و سنت وچھو اللہ تعالیٰ کتھو معیار دینس مز پیغمبر صوبس نو پتر نو پتر حضرت حمزہ اس مسلمان رضی اللہ عنہ عباس اس مسلمان رضی اللہ تعالی عنہ ابو طالب امش اسلام توفیق اللہ تعالیٰ عطا کرمت کی ابو لہب یہ گزرو کفرس پہ زبیر یہ گزرو کفرس پہ حارث یہ گزرو کفرس پہ زرار یہ گزرو کفرس پہ المقوم یہ گزرو کفرس پہ حجلہ یہ گزرو کفرس پہ یہ نو پتر عظمت علیس پیغمبرس نو نو من زی پتر تم یمو اسلام پر ایکسپٹ سہ گو عباس بیہ حمزہ رضی اللہ تعالیٰ عنہما ات برعکس پیغمبر صاحب ٹوٹ پتر ابو طالب امس متعلق بار بار پیغمبر صاحب تمہیں زار پار کور اے میانہ پتر اے میانہ چچہ بابہ ثہ پر تیتھے زور کلمہ شہادہ عظمت والس پیغمبر صاحب گوش گھن بوزن بکر قیامت کی سفارش دردوار حضرت اللہ صرف مین گوش گھن بوزن چانی زی اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ مگر ہک نو ابو طالب کلمہ پڑھ ہدایت دردست حضرت اللہ ات برعکس وچھو تہ اللہ تعالیٰ انو ایتھوپیا پہ نفر اک بلال حبشی انو حبشی پہ نفر رضی اللہ تعالیٰ عنہ رنگ کن اس کرون رنگ کن اس کرون سیاہ اللہ تعالیٰ انو سو حبشی پہ غلام آگو اسلام توفیق کورنس عطا تیتھے یوت نا مسجد حرام بوم کور مقرر رسول رحمت صلی اللہ علیہ وسلم یوتھ یوت یہ گئی زضیلت تریم فضیلت یعنی پیغمبر صاحب کت معراجس یعنی تم کت آسمانی سفرس اللہ تعالیٰ جنت جہنم ہاؤس یہ غلوی معاملات ات بوز عظمت وال ٹوٹ جنتس مز کیا تھان قدمن ہز آواز
فرمایا جبرائیل یہ قدمن ہز آواز کیا فرمیش ٹاٹھی یہ تہد موزن حضرت بلال سون چھ معیار ناو سون چھ معیار یہ سون چھ معیار القرآن و سنہ اللہ فہم سلف صالحین سون معیار چھ اگر چھ عملی طور چھ مسلمان تو چھ کامیاب اگر چھ عملی طور چھ پنس تجارتس من دکانداری من زمینداری من خاندرس من رشتہ داری من بہتر ترک یو آر سکسیسفل چھ کامیاب اگر یم چیز چھ نا یمن بکار امی ہدایت چھ دردست حضرت اللہ بار بار کرے ٹویٹ تمنا پتر بننا مسلمان ابو طالب ربن دبس انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشا یمس تہی سو ہدایت کرن ینا چھن ممکن تمس بن ہدایت یا رسول اللہ ولکن اللہ یہدی من یشا ممکن کہاں نبر کن سون بوائے بوزن سون بزرگ بوزن یا سون کیا مسلمان بیا بوائے خطیبہ ستی انشاءاللہ پن مکتب فکر ستیز بوزن ممکن سیکوینت ایمون آیتس مفہوم غلط ایمون درواش یال انشاءاللہ اچھا اک عام انسان اگر آیتس مفہوم آسی غلط انشاءاللہ قرآن چی اویلیبل مختلف قرآن چی اویلیبل آز اس تو ترجم سائلس کن اردو سائلس کن انگلیس سائلس کن اس کرے ڈائریکٹ قرآن مفہوم سمجھنے کی کوشش رب فرمو انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی حکیم تمس تہ ہدایت ائی پاٹھ کرت امس تہ محبت آس چھ سورہ القصص تمچ آیت ولکن اللہ یہدی من یشا البتہ ہدایت کمس سبد یمس یس حضرت اللہ وچ پیغمبر صاحب کیا دعا کر یہ دعا چھ معروف دعا فرمو اللهم اعز الاسلام باحب هذين رجلين اليك رب ذو شخص چھ یمو دایو مجد اکس توفیق ایمانک یمس سے محبت آسی گڈنک بی ابی جہلن یا دی ابو جہلس اسلامک توفیق او بی عمر ابن الخطاب یا دی فاروق اعظمس دینک توفیق دعا کس کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم و اگر ہدایت اسا پیٹس پانس تائن بائی اون بنایا کسی پیغمبر گائیڈڈ انہوں سے دعا کرنے سے کہیں انتو ضرورت انہوں سے دعا نعوذ باللہ مطلب انہوں سے بیس لیس مگر تمہیں پر دعا اللہم اعز الاسلام رب اسلام مجد عزت بی احب حازین رجلین الیک یہ مو دائے شخص مجھ سے قوة تھی تمیز اسلام توفیق ابو جعل عمر عبد الخطاب فاروق اعظم حدیث المزامت قال تو یہ فرمو وکان احبهما الیہ عمر اللہ تعالیٰ سن محبت کمیز کو روز مکرہ سوالات جواب دیجئے مگر سوئن خاص جوان انشاءاللہ بے بزارت دیل الطاف صاحب انشاءاللہ والے چونکہ جو استاد انشاءاللہ من کر بس سوال تے اللہ تعالیٰ سن جھکاو اللہ تعالیٰ سن محبت اس فاروق اعظم سے اگر کہاں سوال کہے ابو جہل کیا ملو نے ہدایت فاروق اعظم کیا ملو ہدایت ربن چکم از نعوذ باللہ ڈسکرمنیشن ظلم ابو جہل کیا گو دینس انٹر ہوئی کیا گو انٹر کہا کرنا اس کام مطلب زنا سے مطلب ریشنل نفر عقل پرست کا نفر اس ہر ایک چیز کری کوشش عقلی تھو سالو کرنا ساس تھا قرآن سنت لوگ کن ساس پنہ عقلی دیون ترجیح مجھے ایم سی اے کرت پی ایچ ڈی کرت آمد مطلب اکسفورڈ پہ یا کیمبرج پہ مجھے نبر پر مطلب فارن کنٹری مز مجھے ساری خطر مطلب انٹلیکٹ بستی اندر ساس پنہ عقل ذریعہ کر سالو یہ چیز وان سا ابو جہلس کیا گو نمسی کیا گو ربن کیا کر ڈسکرمنیشن ربن کیا کر فرق صحیح کوشچن کرت مگر اتھ جواب اتھ بے شک جواب علمی جواب اصلس من چھ ہدایت تو گمروہی انسانس پانس تائیں اللہ تعالیٰ کرم بیان سورہ دہرس منز اما ہدیناہ السبیل اما شاکیرا و اما کفورا میں ترائی بندن گوٹ کن زبت اسلام چوات کفر چوات بندس یوس وقت ون پسند چھو قبول کریں سو کریں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم it is up to them اتھر چیز freedom of choice فار ایگزامپل بتاؤ تہ بروٹ کر آب گلاس اخ ترن بیاکھ سخبل آب بن تہ دو مس تہ پسند چیو چوائس یہ فریڈم آف چوائس دو مز کس کرو تھی قبول اٹ از اپ ٹو یو اگر تہ ترن چو ترن آب اٹ از یور چوائس اخس کر تہ کمپلشن کمپل کی چو سخبل آب اٹ از یور چوائس یہ نیم چوائس کی بلا تشبیہ کرو بیان وداؤٹ کمپیرزن کرو بیان ربن تھی ٹھیک بروٹ کن زیز اخ تھو نئی اسلام یہ ملائی ٹھیک کائنات کس ربس سیت بیاک تھو نئی کفر یہ نہیں شیطان سیت شیطان نہیں الہ جہنم وشی رب تھو ان چتانی مرار دوان اس کس وقت کرو چوز اٹس اپ ٹو یو اگر ہدایت اچ وقت کرو چوز بکرے مدد بکرے مدد اگر شیطان سے وقت کرو تو مطلب اختیار رب کرنے ظلم سے مدد کیا تھے یاد
روب چھو کران مدد حقس پہ اگر تہم از کان پر پانس وقت نماز امیز یہ اللہ تعالیٰ توفیق نفل پرنس یاد تھزو اگر کان چھو گریب از دو روپی ساس امیز یہ روب توفیق جساز دنس مکشی مثال مسجد لکت زمین کی اعتبار یعنی زمین کی اعتبار چھو واریہ کم مطلب مرل اور آخاص واللہ عالم بارا چونکہ مجھے زمینی معاملات معلوم یہ کیا ہے مگر کہاں سو باغیرت مسلمان تھے امیز ربنا اس وسط کرمز یا طاقت عطا کرمز یا قوة عطا کرمز سوائے نسا بجم دہ مرل بجم پانس مرل بجم تے مرل اصل اس منچہ اللہ تعالیٰ مدد کرن انسان اس کھا رس پر رس رس پر گلت اس پر تکیں گلت اس چھنے زہن تکرن تاہید کائنات رب اگر کس نوز بلہ سگریٹ چو امیز وانی زہن رب مچہ شراب کے نیور یہ ظلم چھن کرن کائنات رب کے بیسیکلی فاروق اعظم کیا زبان مسلمان امیز وانس دلک جکاؤ امس وس دلس مز تمنا بہت عظمت ول ٹوٹ کیا دعوت دیوان اما امس کن کیا لوگ گسان مائل تم کیا ودن نو ٹائم کرن اسلام قبول یہ اس فاروق اعظم گسان موزم خیالات دلس مز پود یس تی پیغمبر سمکھو سبن مسلمان امس گو سوال پود بہت از دعوت کیا امس گو دلس مز یہ خیال پود اللہ تعالی کرن اس تت ان تت یہ ایوز توفیق یہ بنو مسلمان ابو جہل چ سو شخص یوس پیغمبر صاحب سٹاچ انمی یوس بیوس پیغمبر صاحب زونت مرد کرن مخالفت بکرتے نوگام کے عزیزن یہ علمی نقطہ بیان گرامی کا کرن پسی اگر یہ غلط ہے اگر یمت کرن پسی اگر تے نون جمع کس عالم است ہندوستان انشاءاللہ تنظیم اندر انشاءاللہ بس ہم تن خود پریپئر بعض اوقات چھ اسن غلط انسان تے سنسیئر بعض اوقات چھ شرک کرن ہوتے اسن سنسیئر مطلب گو امی نیت اسن درست بعض اوقات چھ شرک بیت کرن ہوتے آسان مخلص مطلب امش نیت آسان درست عمل چھ ہز غلط بدعت چھ اہند غلط مگر امش نیت بعض اوقات صحیح آسان ابو جہل تہ بیٚیہِ اہند فالوورس ابو جہل اوس زانت مانت کرن اسلامس کا انکار ابو جہل اوس زانت مانت پیغمبر صاحبس کرن اعتراض زانت مانت یم تمس چیل ٲسۍ پتہٕ پتہٕ پکن وٲلۍ تمن اوس باسان ابو جہل چھ حقس پٮ۪ٹھ امہ لبو تہ واریاہ تم کفار یمو پیغمبر صاحبس کنہ باران کوٚر تم ونے مسلمان تم ونے صحابی کیاز تم ٲسۍ سنسیئر پننس دورس منز بہٕ دِمہٕ مثال گرامی قدر تۄہہِ سامعین برونٛٹھ کنہ اکرما بن ابی جہل ابی جہل نیچو نمون ٲسۍ ابو جہل نیچو ربس چھ یہ طاقت رب چھ بعض اوقات کنڈیو منز کرن گلابن تۄہہِ ما آسہِ گمان رب چھ بعض اوقات بنجر زمین منز تیُتھ فصل وۄپداوان انسان چھ گژھان پتہٕ حٲران کہ یہ مِریکلس پروڈکشن کپر آئی یہ ربس تان کیاز ان اللہ علی کل شیء قدیر یہ سوری طاقت دردس حضرت عقیدت انشاء اللہ انور شپیانی کرن بیان چھ سہ اللہ میں تم سنز چھم دلس آش تمی اونم یمن دل چن اچھن گاش کنر زونم انر شرکک مے گو دور تو گم زانن چھ کیا ظلمت چھ کیا نور ابو جہلوس مطلب مول امس اس نچو اکرما اکرما اس نچو امس یہ مول اس تہ اس نچو تہ اکسات چھ اکرما کرن بیان ازرا سمندری سفرس اس اس کاروان تمن دون اس جہاز یہ تہ آج چھ جہاز ماڈیفائڈ ہیوج شپس یہ تہ جہاز اس ماڈیفائڈ کہ سمندر اس تمن جہازن کرن بازا ود نو ٹائم ڈسٹرائے تہ ختم مگر اکرما کرن بیان اکسات درا سمندری سفرس طوفان آو یعنی جہاز اس مس طوفان آو یم کافر اس یمو ساری کافر لو کرن اللہ تعالی زار پر سمندر اس مس کیا اے رب اس بچاؤ مے گو پانس مس سوال پود مے گو کوسچن پود اگر یہ دعوت دیوان چھ مکس مس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تچنم کافر پیغمبر سمن دعوت مانان کیا اتھی سمندر اس مس طوفان آو اتن چھ آلو کرن کائنات کس ربس سمتھنگ از کیتھن دل چھ کیتھن گڑبڑ چھ معاملس مس ان کر اتی اراد ان کر اتی عقید بنوین دلس مس اگر میں رب آز پناہ دی یم سمندر کی عذاب نش اگر بہ آز بچوس بگس یہ عقید ہت یہ دعوت ہت بکر اسلام اس دعوت قبول در خدمت محمد رسول اللہ سبحان مسلمان امس گو خیال پد ربن کرس کی اپ عطا توفیق تری قوت اگر انسانس تہ اندر میں اندر آس ہدایت طلب ہدایت پیشن سٹرگل رب کر تیل امی کس توفیق عطا دلیل رب فرماون والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا یہ میان وت مز کرن کوشش اچھ تمن وت کرن آسان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بستی چونکہ معروف واریہ اعتبار بارہ اتھ پروڈکشن اتھ زراعت چھ بوڑ بار سورس آف انکم تہ گرامی قدر سامعین اللہ تعالیٰ کرو گھنٹہ شروع یہ دعا کہ اللہ تعالیٰ کر تہ باغن برکت
تندس زراعتس بركت رزقي حلالس بركت تندن بوسن بركت تندن شيرن بركت يم يت مجد محبت بران چ اللہ تعالی کن ایمانس بركت علمس بركت زراعتس بركت ينت مجد يور چ يوان پوچن دي اللہ تعالی کن تمن تي بركت تمن تي ایمان نور عطا سنت نور عطا يم تي دشتي مز مسلمان چ بسان اللہ تعالی بناني سون اجتماع تمام دشتي خطر بايس محبت بايس مودت بايس رحمت اگر سان اجتماع ذریعہ صبح تگا کلکت مائی محبت دو خود بڑھو توحید کس ناوس پر سنتی کس ناوس پر زین جو اجتماع چو کامیاب چا اسا امیش دلیل اجتماع مانے گو نا مچاز فکر تارن کسن چا نیتی کان اجتماع چو یہ کی اگر میں صبح کسی لیکھ کر چکو سکا سن منٹلی پریپیر یہاں سے کچھ نہیں بولنا ہے اجتماع کامیاب گو یہ اگر سے کہا بدرز ون یہ مول اس ماج ون نکاح نوز بلا بکاز اچھا اگ زی شعور بستی اس سمجھاؤں میں خطر وہاں کیا ہے اس پر ذہن تھوڑ ہمیش پرپیر عظمت وال ٹو اف پیغمبر ان کو برداش دین خطر امیس آئی کوئر تھی واپس تو منا دین طلاق اسلام خطر پیغمبر صبح سائے کرنا دنہ مبارک شہید احد کس میدان اس پاس امی دین خطر پیغمبر صبح سائے بائیکاٹ کرنا اسلام خطر اسٹس اگر بائیکاٹ ہی کرنا تیزر ہی کرنا سو ریاکشن کیا آسن گوس روب کرن بیان ادفع باللتی ہی احسن غلطی ازو کرن دور اصل چیز سے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پلوس رائے پیشاب یا نجاست یہ کم سید کرو دور آب سید صابن سید پیشاب یا زہر کرن دور پیشاب سید و اگر بعض اوقات ایسے مسلمان کس کن جائے تگا یا کر کے کس کی اس کلامی کر اجتماع کامیابی ہن ثبوت چھ کی اس گوس تو صحیح اخلاق آسن تو تا کردار آسن اس گ صبر کرنے والے آسن دعا دین والے آسن دل سوچ او سوچنا گرامی قدر سامینو آیات بینات کریں میں تلاوت من سورة العلق یعنی غرض کے چونکہ میں اس نے مجد ہوں یہ ماحول معلوم گرامی قدر پر اس بس زنیو آنے حوالے میں سمجھ کی یل تو کنی بستی اندر گسو اس کنی دعوت کے اعتبار پروگرام کے اعتبار اجتماع کے اعتبار اتک ماحول اتک انوارانمنٹ اتک مزاج لکن ہوں یہ پس لازمان خطیب زانم علم اس گوڑنے پرسن کسی اتک نئے ماحول سو علم چو کامیاب سو خطیب چو کامیاب سو امام چو کامیاب سو دائی چو کامیاب سو زخ چو کامیاب سو سرپنچ چو کامیاب سو مقدم چو کامیاب ان اس گاؤں کو ماحول ہے سمجھ آمد ماحول کا نیچ یہ ماحول مانے گو نہیں کہ اگر ماحول ہے اس غلط بکر غلط واضح بیان نا ماحول اچھتے اس بعض اوقات لکن واز پرن محمد الرسول اللہ ماحول اچھت تیو اچھین کا انسان اس گزران پتو اس تیمی جناز پرنی کسن عظمت والٹ وورد صلی اللہ علیہ وسلم اتو رسو زون تی پرن پیغمبر سے واز تراز ونی کیا اس کی میت گوخر آسن چو پانے بوڑ واز اتو رس اکوئی کتھونن پیغمبر سے بس امیس میت اسما یما کوسن مقروض کرزدار اگر کرزدار چھو اگر نکھ والس کا تیل پرسن جناز رسول رحمت رسول یو یتی ون واز امیس یتی ضرورت کنجایو ضرورت آسان پیغمبر سے بس نصیحت کرنے چھ تیمیس کرن نصیحت مثال اک شخصت صاحب مجد نبی اسمز امبر نماز امل نماز پر ام پر تیز تیز قرآن ام کو رکو تیز تیز ام کو سجد تیز تیز پھر سلام آو پیغمبر کرن عرض السلام علیکہ یا رسول اللہ ام اس کو رکھ والیکم السلام ورحمت اللہ وبرکاتہ ارج فصل فإنک لم تصل نیر سا واپس نماز پر نہیں سنے نماز پر تھی حالانکہ ام پر فرمیت سا پر واپس نماز پر نہیں یہ گو واپس ام پر دی نماز سیکنڈ ٹائم دی می پھر ام پر دی نماز تیز تیز گوڑنک پر پھرن سلام بے کرن سلام ای ٹاٹ ہے السلام علیک یا رسول اللہ حدیث رمضان تو رس علیکم السلام ورحمت اللہ ارج فصل فإنک لم تصل نیر سا واپس نماز پر نئی پورن بے دائی پھر نئی نماز یا تریمی پھر فرمیز بے نماز پر نئی امیز باسیو کہ اگر با نماز پر بار بار حج پھر تک مطلب اگر با نماز پر بار بار پنزائی پھر تک میں بار بار ٹوٹ نماز پر نئی ام کو بیان علمنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں حشنے واز تاکی نماز پر میں چھوٹی تکا بس وہ اتنا اس پیغمبر صاحب اس کی ذمہ داری آئیت سبدان وَأَنزَلْنَا إِلَيْكَ ذِكِرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ اتنا اس پیغمبر صاحب اس کی حق سبدان واجب اے اونچہ کی صحابی اس کو تو ہی ایک اس مسلمان اس کو تو ہی نماز مز اگر اتن خاموشی اختیار کریا عظمت وہ تو صلی اللہ علیہ وسلم ایم اس روزہی کو تو ہی کئی مرنے کس دم استائیں یہ پہلے ہمیشہ مرنے کس دمستان نماز غلط رکو غلط سجد غلط التحیات غلط سورہ فاتحہ غلط ایم اس کو گنت ہی ٹھیک رسول رحمت یہ وہ اصل اصول اصل عربی پوئنٹ تاخیر البیان ان وقت الحاجہ لا یجوز
يتن كات بيان بذكرين اگر نہ اتن کا بات اگر نہ اتن کات ورن ايشو غلط ويتن كات بيان بذكرين اگر اتن کا خاموش اختيار تل شي غلط وچون بیاق شخص ام کور پشاب مسجد نبوي اسمن اك عام انسان او فسا نيون پر چور تم کر مسجد نبوي اسمن پشاب يما چ عام مسجد اچ فضیلت يوس اخ نماز پر مسجد نبوي اسمن زن پرن ساس نماز يكور بيان نبي كريم صلى الله عليه وسلم رب کرين تہی تمی مسجد ہن زیارت بارہ بیا خدیچ یم خانه کعبہ اسمن مسجد حرام اسمن اخ نماز پر زن پرن اخ لچ رکات حدیث نماز آمد اخ شخص او ان کور پیشاب مسجد نبوي اسمن اتین پیشاب کرنی بیوٹ اور ائی صحابہ دوان دوان امس تھوت خاطر امس لائن خاطر پیشاب نکر فرموکس توت دا یہ تون یلا مزدی پیشاب کرنا اللہ اکبر تہ میں دسنا کوشن پود مولوی صاحب یم گڈنیش نماز پر غلط امس کور توت ود نو ٹائم اعتراض نماز پر نہیں اما هوش پیشاب کرنا یہ ضروری رکاون یہ کیا رکون پیغمبر صاحب پیشاب کرنس مگر سون رہبر سون ہادی سون مرشد سون وطہاوک سون قائد سون امام اعظم سون حکیم الامه تم چھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن چھ پای کا دوجس کمی چھ میں علاج کرن پیشنٹ اگ گو ڈاکٹرس مے ہز ہارٹس دود اتی ونس مے ہز میادس تہ کران مز لگان چک اتی ونس مے ہز زنگ تہ کران مز دگ ای ون امس تمام تانن ہن دود عقل مند ڈاکٹر چھ سو یہ کر گڈا تہ تانس علاج یس تان ساری کھت اہمیت تھوان چھ باڈی مز سو گو دل اور یوس طبیب الامه حکیم الامه یوس بہترین نبی شناس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس چھ معلوم کمیز کیا چھ ونن تمس دیو پیشاب کرن امس امل پیشاب اصل پٹ کور ار یہ تھود ووت یہ شخص بلوک پانس بروٹ کل فرمیس ول سا یو یہ چھ سان دعوت ان شاء اللہ پیغام یعنی شخص پانس نش بلوک فرمیس چھ رب سن گھر مسجد یہ مسجد چھ آسن کن خاطر عبادت خاطر نہ کہ پیشاب خاطر بس یوتی فرموس تو اٹھ بین کی حدیثن مزامت یتس کالس یہ شخص زندہ اس یعنی پیشاب پر مسجد مز یوس اکوئی دعا کرن ربس تہ بنی کیا اے میان رب اخر جی میں رحم رحم بے کر جی محمد عربی اس رحم بین کس اللہ اکبر رب اخر جی میں رحم بے امس محمد عربی بین کس صحابہ بابک صحابہ وچو ان کا رب سے رحمت تنگ تون سے تون تیز رسے وچ علماء کرن بیان ٹیٹ کیز کرن امس امس مطلب رکانش کوشش سبحان اللہ ابن حجر الاسقلانی رحمہ اللہ ابن حجر چھ عالم دین یم صحیح بخاری اس کر شرح تاچ نو فتح الباری یچ شرح کنک صحیح بخاری اچ بیا اکثر ابن بطال سون بہرحال ابن حجر سون چھ معروف شرح فتح الباری تات مچ ابن حجر کرن بیان ٹیٹ پیغمبر کیا رکو نہیں اس شخص پیشاب کرن نش فقط صرف اگز چیز بیان دو گڈنک چیز تبان اگر امس ٹوٹ نبی رکایا صلی اللہ علیہ وسلم پیشاب کرن نش امس روزا پیشاب اور باڈی اندر امس کیا جسمس دگ امس گسا جسم انوالو کنی دوجس مز یوس تو یسان کیا امس واجی تکلیف امس یوس تو یسان کیا پیغمبر صاحب امس واجی کان تکلیف جسمس عمر صلی اللہ علیہ وسلم رحمت اللہ دیم چیز ابن حجر کرن بیان تب اگر امس ٹوٹ نبی تو لے پیشاب اس دوران تھود صحابہ تلان امس تھود ان کرو نا پیشاب اڑی امس گسا نا کنٹرول پیشاب رکاو نا سپیٹ کیا ام کی کہا پیشاب اور کتری ایتن اور کریا ہوتن اور کریا ہوتن یہ کریا سانس مجد کیا ناپاک ٹویٹ پیغمبر زون زون سمجھ ام کر اکسی جائے مجد خراب اکسی جائے گسن مجد خراب اچھ ام کھو تو بہتر اگر یہ دہن جائے مجد کری خراب مطلب گو اگر اخ دعوت دنوال اگر یہ دعوت تنائی کری بیان اور تانچہ گام اسمو کسن مثلا شرک کن کن جائے اکیس دون جائن اگر اہد واز پرنے سوئے قدمس قدمس گو شرک این مطلب گو اہد اس دعوت اسمو چھو اسلوب غلط طریق چھو غلط اگر گام اسمو چھو کہاں کا انسان کرن بدعت یا خرافات مگر اہد واز پرنے سوئے تو تمام گامن کرن بدعت و خرافات وہ غلطی کمی چھوئن این اس دائیس این اس دائیس معلوم چھوئن دعوت ایک اصول امی چھو ابن تیمیہ کرن بیان تو بان تر چیز گز دائیس پتا آسن گوڑنک چیز العلم سو گو علم نالیج علم چھو ہی القرآن و سنہ دیم چیز و رفق رفق مانے گو نرمی بکری چیز بیان تم بکر بکلوز ام موجوب گرامی قدرن کر با گزارش کیم کرن اینڈس پانے کن کریور کیا ہے کیونکہ میوس جمعہ از حض گاندر بل دور پانچہ شیئر کلومیٹر تیت پر یورین تو بگوس وار ایکزاست
لیکن تہ محبت تہد لو تہد یہ پیشن یہ وچت ان شاء اللہ کور میں نہ بہ ان شاء اللہ یم یور آز تو یہ چیز کر بہ ان شاء اللہ بیان مجھے امید کہ آئند ان شاء اللہ اللہ تعالیٰ بے توفیق تہ تم ان شاء اللہ دے اس کرو مزید ان شاء اللہ پروگرام آرگنائز تو اللہ تعالیٰ کر پہ ان شاء اللہ امہ ذریعہ یت بستی دین فہم عطا سنت فہم ان شاء اللہ عطا ابن تیمیہ کر بیان دپان اکس دائی یس اکس طالب علمس گھن آن ترے چیز معلوم دعوت دن خاطر گوڈنک العلم سہ گو علم نالج علم مانگ ٹھیک پتہ آن اگر بہ ون فلان چیز غلط کیا غلط ون سا کیا غلط ٹھیک معلوم آن فلان چیز صحیح ون سا کیا صحیح ٹھیک پتہ آن سی ڈاکٹر کامیاب اس پیشنٹس ون یار ٹھیک فلان دود ات دود ریزن یہ بنوت ات علاج میڈسن یہ کھین ود ان نو ٹائم دی اللہ تعالیٰ شفا یہ گو ڈاکٹر آن دود تہ ونس ریزن تہ ونس ریمڈی علاج تہ ونس اتھے پہ گھس دائی آن سہ یہ گھس ون اکس انسانس اکس مسلمانس یار فلان کم کر شرک ول بہ ون کیا شرک فلان کم بدت ول بہ ون کیا بدت فلان کم سنت ول بہ ون کیا سنت یہ گو العلم اگر تمس علم آ معلوم دپ فلان شرک پی آس نیز ات گھس فتنہ لڑائی فائدہ کیا گو دائی گھس آن علم ست لیس گوڈنک چیز دم چیز و رفق رفق مانے گو نرمی نرمی متعلق اللہ تعالیٰ فرماوان ٹھس پیغمبرس قرآن مز فبما رحمت من اللہ تہ رب سز رحمت میانے ٹاٹھ اللہ تعالیٰ بنو تھی کیا واریہ نرم دل نرم مزاج ولو کن تفضل غلیظ القلب لنت لهم ہر گھر تم مزازن ٲسِو توش ہر گھر تہ مزاج آسیا توش اے میانے ٹاٹھ لنت لهم یم صحابی یم لک ثلہن تہ نش گو مزاج ٲس نرم محمد رسول اللہ کتہ نرم بہ کیا ون تہ انس بن مالک کرن بیان مے کتہ پھر پیغمبر صبح کام تھمت مے گئی مشت پتہ اس ٹوٹ نبی ون ثانہ اما انس کت گو انس سہ صحابی اس ماج مونگ رب صبح مے تن اولاد بہ اولاد کران کمس گفٹ یہ اولاد کران بہ کمس گفٹ محمد رسول اللہ یہ مالن آن تمنا مالن تہ فکر بدلے ماجن تہ فکر بدلے ہچنائی ون شرن کس رسنک مقام ہائے ہائے یس مسلم صحابی شبہن تھوین اچھن تل فلمی ستار تم سد وقت امام ہائے ہائے تمن مالن اس تمنا از زین نچو از دمون گفٹ رسول کریم صلی اللہ علیہ وسلم خدمت کر ام سی جنت زین تمن مالن اس تمنا نچو بن یہ کر دین خدمت گسو آباد از کس مالس ماچ گئے تمنا آسن اگر نچو زے ڈاکٹر ڈاکٹر گو بہتر انجینئر گو بہتر مگر اس بنو سہ ڈاکٹر بکلت خالد کشمیری ون خالدس رفیقو گڑ پر بن سہ افسر پت کر نثار دینس یم صبح شام ہائے ہائے شرم سانہ خاطر آج ون مول موج گوبرس گڑ بن ڈاکٹر گڑ بن ملازم گڑ زین پت تھو ریش پت پر نماز یل پت چون نجو ڈاکٹر بنان ٹیچر بنان اے سانو والدین اے سانو مالو مجھے تھی وزو عمومی طور سانہ کشمیر حالت یتھ نچو ڈاکٹر بنان ٹیچر بنان ملازم بنان امس مال تو پوس گنہ پنہ دل کس سرکل مز کمس کران نبر مالس تو سہس تمنا یہ بن ڈاکٹر وی بنو نا ہی از اے فیمس ڈاکٹر وی وی بوڑ سرجن وی دین ام کورک سہ گو دل مز نبر کیا یل امس درو گنہ دل مز کائنات روب ٹوٹ نبی تھی دروس آپ کی حیثیت کیا ہے یور لیول از زیرو سو گرام قدر سامعین انس بن مالک اس ٹوٹس دہن ورین کرن خدمت دہن ورین دپان زن میں بوزم ٹوٹ سن زی لفظ لانت لانت لفظ لانت ہاں البتہ اگر کن سات میں کھانا چیز مشت گا تیل اس کرن ٹوٹ میں انس تے میں فلان کام تھے فلان کام کیا کرت بس گو گوڈنک چیز علم دیم چیز نرمی تریم آخری چیز کر بیان بہ سہ گو اصبر اصبر مانے گو پیشنس سہ گھس صبر آن اگر کہ ونی بعض اوقات تیز کلامی ریشس ون ان شاء اللہ آج کیا آج دہ الحمد للہ لکن شعور یوان مگر کہ ونی ژے ریشس بدرد ژ کر صبر اگر ژے ونی کہ نمازن بدرد ژ کر صبر اگر چانے مردن ونی کہ بدرد ژ کر صبر اگر ژے ونی کہ ذاتس بدرد ژ کر صبر کیا صبر چھ سہ چیز یمس صبر ذریعہ پیغمبر صاحب فاروق اعظم تہ زیون اکرما تہ زیون ابو بکر تہ زیون علی مرتضیٰ تہ زیون کتہ کبار صحابہ عبداللہ بن سلام یہ یہودی انسان یہ بنو مسلمان یعنی پیغمبر صاحب علم ہو نرمی ہو تو صبر ہو سو گرام قدر سامعین میں نے زیسے اور دوستو اس پہ انشاء اللہ ات گامس مز دعوت کا آغاز کرن علم سیتی شروع نرمی سیتی شروع صبر تہ کرن یم تہ مسلمان بسان چھ یم چھ انشاء اللہ سانی بھائی اس چھ انشاء اللہ تہند بھائی تہنز کور چھ انشاء اللہ سانی کور سانی ہمشیر
الله تعالى دين اس ون پت عمل کرن توفیق الله تعالى کن سان حال پر رحم رب کن سان ایبن پر پوشی رب کن سون سمون قبول رب کن سان مشکلات سہل تا آسان رب کن سان پریشانی دور یمو صاحبو یمو احبابو یہ پروگرام ارگنائز کر الله تعالى دین تمن فی دنیا والآخرہ بہترین جزا الله تعالى کن پریشانی دور تہن غم تہ دور نبر کن سان سان کور بوز رب سان کور کرو خابات سان بین کرو خابات سان بین کور کرو خابات سان بوئے کرو خابات سان جوان کرو خابات ویسی بستی شربا ایت توحید کو نور سنت کو نور رب دین ون پت عمل کرن توفیق باقی والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا رباه عفوك إني للنور مدت يدايا